يا يلي أنكو جيرك لاب سكر يا لي، باي سنداليو ميمان تيم كنيوس ني كارني جيت جيت ميرا بلير غزر ريا، إيك واري زور دور داليا، غوجر كلاب سكر يا لي بري أشي أور مز مو تيم، تيون دال، غوجر سبي كوي كوله باج لاندي سنجي لجي بال عمر كمزور يا كاج لاندي، شودري مزمل غوجر سبي ري سب سندا بالا زلا مندب هول دين حالات. اتلي جناب دي پوری ٹیم ساتھ بسم اللہ جی آئے دو हां बिस्मिल्लाह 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 चौधरी मुजक्कर गुज्जर ऑफ जाथरिया कोई मसला नहीं बाकी सारा ना पता है गुज्जर साहब थैंक यू ठीक है اور شکریہ ادا کرنا استمام چودھری مزمل گجر سیب رئیس صاحب سننا مارا اپنی آمن پبلک 2000 کمرے نوسر مالک لی گجر سیب دعوتے میں حد مشکور پرانیاں اور مہربان سنگتا سیکرا لینے کا بندہ رابطہ کرو جی اے شامل شامل ہاں گجر لا گیا جپھے دے نا کون لے کے دتے ریفری دا فیصلہ حتمی پوائنٹ جعفری دا رام نال رام نال رام نال رام نال کوئی گال نہیں چاچا جی نے کوئی گال نہیں کوئی گال نہیں هادي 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 اکرام اپاٹ چادریا آئے اب اٹا ہے ہاتھ سے تشریف لے آو جی چودھری آسن گجر تاکر شری جار چار فرمارن جی کیا بات محمد بلا يا جي محمد احد اف امرا نيلے رنگ دا کچھا واہ واہ پوائنٹ امرے والے دا ہاں شاکر نے کبڈی زارا توجہ گیا جی چودھری مذکر گجر اف جاتریا کامیاب پلیئر جناب شامل ایک جوانی دو جاتیل گجر ہاں ہاتھ لگا گجر کو پکڑنے کے لیے پھر میلا لگانا ہوگا شاوا گجر شاوا یا جی علی حسنین آیا تیرا سٹائل ہے علی حسنین گڈ سٹائل گجر لگ گیا نہیں گجر نہیں اکرام راشد علی کے سوانا دبئی والا هاي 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 بلالي لاگ گیا جے بھائی جڑا بندہ تانی نہ مارے یار هاي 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 نا مٹھیا نا صحیح گل نہیں کسانا صاحب کوئی گل نہیں گیا جی علی حمزہ چودھری راشد گجر کپھے دے
شاباش چودری زین صاحب رئیس افتاد لشکری اگر آواز سنو سٹیج اکثر رابطہ کرو گیا جی آہد گجر اف امرا محمد احد جفا لگا جی ہاں جی گجر جفے دے گجر جفے دے شاباش امری علیہ شاباش شاباش امری علیہ شاباش شابا مريلا شابا شودري مذكر گجر جادري دي سرزمين دنا تلاك جاتي لگا شابا گجر گجر بالکل فل پریکٹس وچ گیا جی علی حسنین بسم الله بسم الله بسم الله بسم الله ہاتھ لگا ریفری دا فیصلہ ریفری دا فیصلہ ریفری دا فیصلہ ریفری دا فیصلہ پوائنٹ کا پھیرا ہاں چودھری علی حمدہ گجر گجر کا پکڑنے کے لیے پھر میرا لگا رہا ہوں پھر گئے ادھر گیا جی چودھری مذکر گجر آپ چودھری شاباش گجر شاباش شاباش گجر ہاں لگ گیا جفے دے عمر گجر تھانے دار شاباش تھانے دار پھر گیا جی علی حسنین تھوڑا پیچھے ہو جا ساتھ جی اکرام سے بدرا فیٹو راشد شامل بلال خان هاي بلالي هاي هاي بيتانا هاي هاي بيتانا هاي هاي بيتانا هاي يا جي چودھری علی حمزہ گجر کیا چلے واہ بھی واہ شبا شبا نکلے نکلے بھائی جڑا بندہ تاڑی نہ مارے یار کیا جی علی کسانا آپ جا تھریا چھوٹے بچے سارے کھلے چلو علی حسنین پوائنٹ ریفری دا سگنل سر وصول کرو ریفری دا سگنل حال تو بندے پیچھے رابری صاحب ذرا چیک کرو پوائنٹ رابری دا فیصلہ پوائنٹ نہیں مارنی دینی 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 مارن
ਬਾਜਾਂ ਇਧਰ ਟਾਈਮ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਬਈ ਜੀ ਇਹਨੇ ਫਾਈਨਲ ਮੈਚ ਬਾਕੀ ਏ ਰੈਫਰੀ ਦਾ ਫੈਸਲਾ ਪੁਆਇੰਟ ਚਾਫੀ ਦਾ ਗਿਆ ਜੀ ਚੌਧਰੀ ਮੁਜ਼ੱਕਰ ਗੁਜਰ ਜਾਠਰੀਆ क्या बात है अली हमजा जिंदाबाद चौधरी अली हमजा गुजर जफेद राशिद गुजर जातरिया ठेकेदार का रह चला गया गुजर बिल्कुल खाबू बिलाल खान काले रंग का कच्छा हाय बिलाली बत्ती वाह वाह अली हसन गुजर से जरा फ्रेश हो सा दौली मास्टर और माशकी से बाहर सारे मेहमान रिसीव करो और जी आए गया जी अमरे आ रहे राशदाना गया जी चौधरी अली किसाना अफजात रिया बड़े अच्छे फलेरा जनाब शामिल क्या बात है भाई आप अरशदाद लाख से कबड्डी जान पंजाबी आनी सोशल मीडिया स्टार पक्का जनाना साझा पहलवान इंटरनेशनल पहले किसाना पहले रेफरी ने फैसला पॉइंट भारत गया अली हसनैन सीकर अली क्या बात है उस्ताद इफ्तिखार को से माशाल्लाह क्या बात है भाई अब्दुल रहमान से माशाल्लाह कन्वीनियर प्रोग्राम वाह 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 हाय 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 पर जरा बंदा पठान पास ताड़ी ना बजाए मैं सब ना करूं नाराज होके आए बिलाल भाई तशरीफ ले आओ जी गया जी चौधरी अली हमजा गुजर सिकरी अली जिला गुजरात टीम कैप्टन गुजर पूरे जोरा में थे और छोटे बच्चे हेलो हेलो जो वो इश्तहार उत्ते बैठे हो पीछे हो जाओ थले देखो के लिखे है थोड़ा पीछे हो जाओ पीछे हो जाओ नाल वाले नवाह ना पीछे हो जाओ उधर बैठ जाओ रेफरी का फैसला हाँ जरा फिर तो सुधरत बजो थानेदारा जरा जाग है हाय हाय गुजर हाय शाबा गुजर शाबा है क्या जी चौधरी अली हमदा गुजर सिकरी अली जिला गुजरात बच्चा
شابا گجر شابا شلات شريف لعاري من استماب چودري آتف غزل سيب رئيس عظم رمضان الدیرا خان آف دبئي عرب امران ما شاء الله غزل سيب نیام سان بسم الله دي آنو غزل سيب کیا بات ہے میری زندگی کے مالک میرے دل پہ ہاتھ رکھتا تیری آنے کی خوشی میں مرد امن کرنا جائے دولي ماسر باتو دي شاباش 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 يا دي امريالا شانا گجر شابا پانیاں تے کیتا چونیاں شابا گجرا شابا شابا گجرا شابا يا امريالا يا جی بلال پتھان شاکی رنگ بٹی سارا توجہ گیا پتھان گیا میں جڑے مہمان آئے ہو اپنی جیب میں ہاتھ پالو چنگا پلیئر میں سٹیج بلا لینا اے بڑیاں مہنگیاں کرسیاں انہاں جا کے دیسی گھیو کھانے لو چلو جی بسم اللہ جی علی حسنین بابا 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 بہت شکریہ استماب راجہ عبداللہ سیب ریسی عظم تھالیا راجہ برادران اپنی جامن مملک پانچ سر پر برائے انم سر آچھا چلیا جی کیا آلے بسم اللہ گیا جی جوہری مزاکر گنجر ہاں جب فلکا جی پوائنٹ جا پھیرا علی حسن پھیرا ہے واہ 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 شاباش اور شکریہ ادا کرتا استماب چودھری مظفر گجر سیب رئیس افسر نبالا حال اتنی جناب دیتا عمد بے حد مشکو پکا جنانا مرزا زیاد حسین سیب افسر نبالا
चौधरी शेबे गुजर से संधा वाला हाल अपिटनी हाय हाय सड़िया सड़िया ने जोड़ बाबा बाबा वाले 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 बिल्कुल काबू बैठना बंदा तारी ना मारेगा اور شکریہ ادا کرنا استحباب چودھری مزمل گجر سیب رئیس افسندہ والا حال اتنی شبریر کو دلور ہوم دینا دی مبلغ 2000 کا بڑے انم سر گجر سیب دا بندی بے حد مشکور ساوی نئی مائیا دیوا زندگی دا شالا بلدہ رئی مائیا گجر سیب مہربانیا یار فالتو بندے ہائے ہائے شاباش گجرا شاباش اے مسلمانا تاڑی نہ ہو جائے مردی تیری جی فالتو بندے مہربانی کروڑ جمار ہو جی گیا جی چودھری گجر صاحب جو ہر کسی پہ مار جائے وہ مار جائے تو بہتر ہے نعرہ حیدری گجر صاحب تو شریف لے آؤ جناب یا جی علی حسنین تھانے داڑا نیڑے لگ ہے شاباش اللہ اکبر کاپی لو جی آپ ہی جت گئے آپ ہی ہار گئے آرام نہ واڑو آپ ہی لو جی دولی ماسٹر مہمان سنگھ گرو جی سویڈن والے مہمان آ رہے ہیں ہم جلدی اٹھے گئے گورو بڑا پسند کر دیو آؤ جی چلو جی او بھائی جان ہلو آخری دو دوبارے کیا جی علی یتنا بسم اللہ بھائی حمزہ مہمان آئے نے جگہ بنا دو سٹیج شاباش
چودھری